مزید تفصیلات دئیگ ءِ واستہ جیکب آباد ءَ چہ بشیر بلوچ مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی بشیر بلوچ، مزید تفصیلات ءَ بدے۔ جی بانک، بالکل، اے جیکب آباد ءِ کستے پنو بٹی تھانہ علاقہ ایں۔ لکھمیر کٹورا ہم کستے مندرانی کٹور برادری ءِ کستے دو گروپانی تہا کستے تصادم بیثہ۔ ہما تصادم وجہ کہ استیں، سئے مردم کہ استیں، ہما کہ استیں بیران قتل بیثگاں، دو مردم کہ استیں ٹپی بیثگاں۔ واقعی پھرا کہ استیں پولیس کہ استیں ہما جائے واقعہ آندا پجثو کہ استیں زخمی ہما کہ استیں قتل بیثیں، ہمائیں کہ استیں لاش کہ استیں زخمیاں کہ استیں تعلقہ اسپتال گڑھی خیرا کہ استیں منتقل کھدش۔ جنہیں ایس ایس پی ءَ مئے ہبر بیثہ تے ایس ایس پی گوشگ کہ ہمشیں کہ استیں تقریباً زرعی زمین سلا یک سالے پیش ءَ کہ استیں ہمے کہ استیں واقعہ پیش آختگ ءَ۔ اگاں دے استیں دو مردم ہمشیں کہ استیں قتل بیثگاں، ہمے کہ استیں وقتی ویلا گواری ہمشیں پنچ مردم کہ استیں قتل بیثگاں کٹورا ءَ، او دو مردم کہ استیں ٹپی آں۔ بشیر، گڑا ادا قانون نیست کہ ادا قانونی ذریعہ وتی جیڑہ حل بکنئے؟ ادا درستاں سلاہ وت گونی، پدا پولیس کلی کہ لاشانی چست کنگا؟ جی بالکل، اے اگر وقتی ویلا گندی چھادی تہ ایشی ہم دے استیں جدید اسلحہ کہ استیں استعمال بیثہ۔ پولیس ہمے تقریباً 3 کلاکاں تک کہ استیں، 2.5، 3 کلاکاں دا ہما دی مردماں جدی مئے کہ استیں ذرائع معلوم کھزیں تہ ہمائی گوشگا 2.5، 3 کلاکاں تک کہ استیں ہمے جدید اسلحہ کہ استیں ہمشیں کہ فائرنگ بیثہ، لیکن بدقسمتی آ کہ استیں پولیس نہ پجثہ۔ اگر پولیس ہما ٹائما پولیس نستہ، شاید کہ استیں ہمکر کہ استیں جانی نقصان نہ بیثہ۔ جی۔ باز باز منتوار بشیر احمد بلوچ، جیکب آباد ءَ چہ مارا تفصیلات ءَ دئیگا بوتہ، ادا حالاں دیما بریں۔